سلامنا بخيرنا جناب عباس کاکر اور شائستہ اور اصل دین خان سنگ جناب سنگ روان دی ساسو ٹرپ پیر شائستہ اور نند پیشور قبضہ لے کلا بلائی سار تا زونن مش پیشور تا دادے اس راور اسی دونو مش اول زو کلا بلائی سار تا اور اگین بس با مش دو چکم اندرونی شہر کی سیٹی ہاؤس تے گنا او حویلی دا اور ورسری دلیپ کمار دی شارخ کمار شارخ خان دی راج کمار راج کمار دی کور راج کپور وہ دی کور رو دیالت بزو بیان نمک منڈی تا بزو او دا ٹولی ویڈیو گانی بز انشاءاللہ تاس تا ریکارڈ کوم او تاس بزمگ دی بلوک کی دا گوری لخیر سرا یادگار بنائے شہداء یادگار دا پریڈ او دا دلتا کیجی اور سباو گونا دومر شایستہ دا کلا او سو مرشی ساتھا لیا زبردست او سو مرش مخیزو آغا احمد جان گیلری تھا غلط مرشو history da de khiti kana kala da hindustan o and of course pe te pakistan gaya che kala sikhan mughal sikhan gaya re no rus da christians aur christians last me pakistan akhir ke gaya pakistan jo us da ya da kila pakistan bhaga kerala custody ki isa kerala na pakistan ki Thank you.
دای بچا خان جیل درې کال دی کی جیل خورلو هغه پکې وسن نه نه Thank you.